بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كل أنتي وناكسن دعوة ديال ملك استوى جوكتان كسر دعوة برامج كا كل أني وحرصي أو حلي أنا كلات كدعوة تانتي فيجا يونيفرسال أفر وناكسن يان لين هاي أنت حلي جودي أفريقيا لجوجو أنت ولي أنا لجارين وقت جودي أفريقيا وحلينا نبدي عارف ما كجارة قرده وقالت كتلفنا ذا عيان جودو قلي دونا وحن ناقص سوي كرتان نبرة شاشة كقرن هدي الجوكتو كونفورتا سوماليا وحن ناقص سوي عيسى زديتني ليح كنتني كو ليح دني كو هدي أتقول استعمال إس إبر هل استديتني ليح كنتني كو ليح دنيكو هدي استعمال إس تلسوم إبر هل ليح دنيشن كنتنيشن كنتنيشن دي بده هدي جوكتنا الله بشان الله بهل ليح دنيشن كنتنيشن كنتنيشن وحاسدو كل كجواب دونا فريمه هنا نوصو درتان قيبتا كومنتيغا برتنا فيسبوك برامج كانوا حتى بقين ليس شركة ده حوالد عزلقة إتاج وحوالد أماني دك تكسيمو لغو برتي سلام كانا كوفو دينيس إنا لعقتا درساتو لغونا صدرو adiga oo joog gurigaaga goobta shaqo iyo meel kasta oo aad jeceshaan gordhow ayaan taleefannadeena ka jawaabi doonaa oo aan qaarkiin barjeenay inay hadda qadka ku jiraan war TV ga noo bedelnay war qof masuul noo anii wadaanay naga wax saxin oo hadaan wax saxin adi ha ku indina noo ila wadaagtaa halka garacays aydo internet aad jeer leedka oo saaxiibo wallahi wax kale aan leedahay waxa maragna doonta ah in su'aashan oo kale is weydiyeen macaamiishana marar badan si aan weydiintaas uga jawaabno waxa la isoo korinay adeeg wadaag oo ah adeeg dadku ay wadaagi karaan xirmooyin internet data si sar loo qaado xiriirka ehelada iyo asxaabta aanaysan internetka adeegan hotspot ka kale miya saaxiibo maya adeegan oo ka duwan yahay oo hotspotka waxa khasab ah qofka ku xiriirinaya internetkiisa inuu kula joogo halka adeeg wadaag qof ka fog ama jooga magaalo kale adweyn ka tan internet kiisa sidoo kale adeegan waxa wada isticmaali kara adiga iyo laba qof oo ehelkaaga iyo asxaabtaada ka mid ah tusaale qof ehelkaaga oo jooga gobol magaalo ama degmo kale oo aanaysan internet ayaa fursad u siinaysa inuu helo internet xawaare sare leh warkii le adeegan waa deeqsinimada iyo qof ah sida loo furtaa marka si aad isaga diiwaan geliso adeeg wadaag garaac xidig 324 gees kadibna dooro nambarka shanaad ee ku xusan wadaag deetana oo shubo xirmada aad rabto nambar 1 si aad ula wadaagto ehelkaaga iyo asxaabtaada kadibna taabo lambar 2 oo ku darso qofka aad rabto inuu internetka kula wadaago ama wax weyn wadaago ma raadinaysaa inaad maal gashato hantida magurtada ah sida guryaha ma ku hamisaa helidda baabuurka aad jeceshahay ma tahay ganacsada raba garabsiin maalgashi ma tahay beeraley raba wax soo saarkiisa inuu kobciyo balse aan haysan agab ku filan ma doonaysaa in lagu sameeyo maalgelinta mootooyinka iyo qalabka elektroonikiska dhammaan maalgelinadaas waxaa kuu samaynaya Salaam Somali Bank si uu macaamiishiisa ugu caawiyo inay gaaraan himilooyinkooda dhaqaale waxaan kuu diyaarinay qorshayaal lacag bixin dabacsan oo ku habboon miisaaniyaddaada nagu soo booqo xarumaha Salaam Somali Bank si aad u hesho faahfaahin dheeraad ah way ay qaybi qadka taleefannada ayaan markan aadayaa qadka ugu horeeya qof qofka ku jira ayaan u yeeraya halo salaam aleekum salaam magaca halka joogto walaal maxaa salaam bar akhbi walaal u fiican salaam maxamed afgooy fiican alxamdulillah way maxamed intaan adiga aanan su'aalaha u gudbin waxaan rabaa inaan idin la wadaago ayaan gabadha lagu magacaabo oo xalay su'aashii saddexaad markii ay sheegtay qadka uu ka go'ay isla markaana aan hubin u dirnay jawaabta ay bixisay inay tahay mid sax ah in kale waxaan ugu dambeyn helnay in jawaabta ay bixisay ay sax noqotay qadka ayaa ka go'ay meel aan kala xiriirnana waa weyna oo nambarkii ay qortay waa nambar qabyo ah oo ay wax ka dhiman yihiin waxaan rajaynayaa ayaan haddii aad maqlayso waxay joogtaa Hargeysa sidaan rajaynayo in aad nala soo xiriirto oo naga soo wacdo nambarka 6159925212 waa 6159925212 ayaad naga soo wici kartaa si aan kuu soo gaarsiino abaalmarinta aad kuulaysatay maxamed waaya maqshaa soo maa waaya markii kugu horeysa maxamedow halmada ka qayb qaatay laakiin qaybta labaad su-aasha labaad aan ku haray waaya nasiib wacan maxamed adiga iyo saaxiibada kale waxaan rabaa inaan u sheego fadlan su-aasha markaan akhrinaayo inta akhrinaayo haddii aad maqli weyso iga codso inaan kugu celiyo laakiin haddii mar aan akhriyo oo ay gudubto kuma celi karo sidoo kale waxaan qaadan doonaa jawaabta ugu horeysa bixiso haddaa laba jawaab iskadaba bixiso ma aqbali doona halka jawaab ugu horeysa ayaan qaadan doonaa saaxiib su-aasha ugu horeysa ee kuu soo baxday waa sidatan
محمد وعي مغلي سيدا سيدا شو حيث هاي أركان تا إيمانك وحاكم إذا أما أركان الإيمان قف بسيدو يقانو إيه زكاة إلا بحيو بي معروف إلا سفرو سي إلا حجيو بي جريتان كرسوشة أولا رومايو نصيبو عن بي جريتان كرسوشة أولا رومايو حرف كبي أياد دورتي ويأغنو محمد جواب تاسي وبحيو هدي تامي صحيح دي كلا أمبلي محمد سؤالي كواد واضح الشيء سؤال شل بعد أيات هاد أوجد بتي وحيد تاسيدا وحاشك تام جالدي وكل شيء هالجماعي سوماليات ياسين حاج عثمان مقدشة ميا بي حضر ميا سي هوبيا ميا مسوي لي والله سبحانه ذا نصيبه أنا وين العلم مرح تيجي تحتاج كوجل مرح ولا كافي افتوى توابته والله تعرف لا سعرات حرف كدي أيو دورت محمد أنا أيغو هدي أي صحتا يا دي كلا نصيبه أنا محمد مركل ياسكو دي دونتا مركل عند أوداش أقول لنا هدي أنا سؤال شخصي أو نحتال كلاماتك اللي برقص أو بلا وضو كم علين كرو سؤال شو أو وقتي هو يو إن كنا مانن هدي حتى أنا مكاس سؤال شيء فهم كذي على صفة مو فهمين وهذا هي استغفر صد كلا دور شاء أو أت حرف كدوران كرت قاتك حيا سلام عليكم وعليكم السلام ما قاعد يلك يا دكتور لال سال عبد الله سال ميا ها سال بوساس والو في عين ابي هذا اللي في عين مري هو رسمي سالو والله ورا كان قال لي يقولي ما قولي سوا هنا سيبو انا سنه كان عاوم هو رس ها هو رس ويا سال سؤالك فايديس هي تعالى واحنا كم هليسيد واحنا كاغا هلاي مايان وا ياسين حاج عثمان مغالدي هو كدشاي هلجماياسي مقدشة ميا حضر ميا هوبيا ميا مثل اسعانات هوبيا يقول لي هوبيا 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 يا دورتي انا اجنا جواب تاسي هذه صح تاي هذه كلا سلام بليو سؤال شيء كفاية ديسي هاد وكا جوابتي وكا اجمع علنينا صاحب سؤال اجي توسكا هيان كو قدلينا سال هاي يابا سؤال شكو هاي كو صاحب حدي واسدة شاك ما يعاوبيغا اقو بلارا الدونك وهاد شاكتا مجا وبيجا وبلارن الدونك هذا بقى إيه موحى واي وبيجا نيل بي نيجر ميا سي أمازون ميا مسوي لي أو أه ميسيسيبي نسيبه عن نيل نيل ميا واي هاي وبيجا نيل أيوه شغلي أنا أجمع جوابته هذه صح تاي هذه كله وأكحوم يا صاحب جوابتي ما أعلن هليلي محارجين أنا ذهبين كلا سهل وسوق اللي دونتو وعادك جوابي دونتو نايل وحاكلو يري اسكود ديي دور قف لكن أنسو قاعدتو مير عبد الرسال أيا يري أمازون واي سي وحاكي يري ورسمع عبدي أمازون هارون أيا يري سي وحاكلو يري عبد العزيز وما سنتين انت سري سي هلو هلو ماذا عقلك أجوكت مريم أجوكت مريم بوغا كاقي راي تي في كفوو ايوه وما قلنا اولي مريم انت مين سامله واي وحراك يا غيره هذا مين مغشى واكو مقلها تليفون ما عكت علي يلا ماي واي ايه وقد ما نوصل لابنا يا مريم عكت تليفون صلاي واي يا مريم ان سؤالك فايديس هي تعالى او اه webiga ugu balaaran adduunka ma Niger miya Nile miya Amazon miya masa Mississippi Amazon Amazon way hay Maryam waxa ma san tahay su'aashi ka faa'iideysiga ah waa ka jawaabtay su'aalaha ay tooska ku gudbinaa Maryam ay inta way Maryam oo cod sawaxan ay agtaada ka yiraaya marka samee adam hawfurta dhigta saara caadi nagalaad هاي هذا صفي عن أتكا وفي عين هاي ضدها كل الجوغة مياه سيئة وحاول ربتي ولو ذاك كوعة ويا مياه أتكا أتكا تنافق أسوأ لك تكو سارع بيريك ارتاوي كو مغلاين طبعا وي سؤاشة كو صباح دي أو كواد واسدة حنقاق وحالي يراه ذا اي قيد ير أو لامد ودوبان أو آنا أو له بي قيد وين أو لهرسدو سي geed sar la ma jilicsan iyo mira dhanaan leh di faaska geedaha lagu qoro nasiib waan
ما راح تدي احتال قال لهم عليك رمالين جوابته وقتي وكان مالي قيد صار دورتي حرف كسي حرف كسي يا دورتي جوابتي ما عندنا هليلين نصيبه عن مركل يا سكودي دونتها نصيبه عن داوداش كلام فرصة الصينية برنامج كقيب قادنيا برنامج كو كلني وحكرانسي أو إنك إيمانية تلفزيون كيونيفرسال شركة حوالا ده تاج أيها تاب جرينيس أو برنامج كان كوب حينيسا أول مرينو لعجيد أو أيوه تلقى شيء ضدك صومالية هدول هرسيو حوليها بنت لنا وكل بنا هاي داودي هاد كوري مريان سهل وهو رئيس وعبوسا سمرك صاحب دلال إن شاء الله يا قد كحية سلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته ما قال لك يا دكتور مرحبا عبد الله ابراهيم محمد جوادي مدير كلي ايوه اللي مقع عبد الواحد وركن لي جو مركو رسمي عبد الواحد ايه مقبول لكن سنوار وكذا صح واي عبد الواحد سؤال كفايديس ايا تالك حنقاق ما وحا لي راه جيد ير او لامو دودوبن او عانا له ما وحا لي راه جيد وين او لارسدو جيد صار لامو جلعسن يا ميرا دنان لميا مسوا فاسك جيدها لو قرو حرف كسي جيد صار يا دورته وما سنتها أن جوابتي ما ذهليلي جوابته وهي تهي سيدة وآه وجيد ير لامر دوما وعانو له مركان حنج حنجدت هم هان ودك دجا سؤال شو توس كان كوك بني يا نكلي يا عبد واحد مي مغلى عبد واحد آه مغلى سؤال شو توس كان يكون صباح ده واسيدة أبو أنك تري تحدن صوص عطا جيد بالوابا جوجل بالفيديا gurti lagu casuuma gar kasto adeeg badan way kala gorfeeyaan go'aankoodu waa xeer hadaba a abwaan hadraawmiya b abwaan singumiya c abwaan abdullahi ganeemiya mise waa d oo ah abwaan yamyam nasiib waan abwaan igu heli yamyam xaraf ka d أنكو أجمع عبد واحد تواب تأسوب هي هذه صحتها هذه كلام. أم بالي عبد واحد سؤالش كواد وأكيد جواب تيس سؤالش اللي بعده يا دو جدوب تين نصيب وان. يمغلي عبد واحد يمغلي سما. يمغلي أشياء. سؤالش هذا اللي بعده واسيرة. دق ماذا حافون وحاي كتير سنت هاي A قبل كنوال B قبل كبري C قبل كمدوك. بي قبل كسول نصيب وان وهي لسعة عبد واحد لسعة لها وقتها كان مارا عبد واحد قبل كباري حرف كبي ايو دورت عبد واحد عن اغنو جوابتها اسئو بحي هذي صحتها هذي خل سؤال شنو راك تجاوب تعد واحد وحتى انت سؤال شد حد وحتى تري هرو وصو قالي اول مره كوم قولي سنه سؤال شي ايات كيف جرت كما وكلا مره قفي سؤال شد حد مره قفت وامد حد تاعك انت اي واي هي وعد طبعا صاحبا وكل جوانك وعاونايا دب انا كجواب تاعك رجينا ان شاء الله وحتى سؤال شد حد عبد واحد سيدتن كم وها صحابي مسلمين تعلن كأسيدي دولان كي تبوك A أبو بكر الصديق ميا B معاوية بن أبي سفيان ميا C عمر بن الخطاب ميا مسوى D أو عبيدة نصيب وان وسؤال شايف سد حد هذا هو فكر وقت كان إلى شو جاب تبين صبي وحويان أبو بكر الصديق أبو بكر الصديق على دورة حرف ك A أبي واحد جواب تاس مكوكر عصمت هاي مكوكا الصنطة ما قفا كوشا هذي او هدي اي صح نغطي هدي خلب نغطي ايدي السينة مس ادا دور تقوان قاس والله كل ما نحاولنا كل جيمي مركا قد نتكي كو عاونا وحيكو دين وان ابو بكر اي انكو ايضا هنبالي واقولي ستي عبد واحد ان شاء الله سؤال شد حاد واد هالشي جوابتي دي اياد شاكتي سيداسي اياد بغولي وكنتن دور كو قوليستي وحاد هاي ستا فرصد
aad ku sii wadan karto oo su'aasha afaraad kaliya $150 ayaad ku helaysaa. Marka inta hore ma goor ku degay? Haddii aad gaftid su'aasha afaraad $150 aad shaqaysatood ka jawaabtana waa weynaysaa. Diyaar mi? Diyaar muutin, inta ma ku ekeene? Ay. Ma qamaaraysid maho, Cabdiwaxid? May. Waa mahadsan tahay. Waa mahadsan tahay Cabdiwaxid oo ka yimid Ilaya. Go'aankaaga aad buu umaadsan yahay. Waaye barnaamijku waa kulan wax kororsi oo telefishinka Universal idinkaga imaanaya. Qofka qadka ku jira, asalaamu calaykum. Cabdiwaxid wuxuu noqday qofkii ugu horreeyay caawa abaalmari ku guuleysta. Magaca halkaa joogto walaal? Xasan Maxamed, waxaan joogaa magaalada Garoow. Garoow, Xasan waa lagu fiicanyahay soo ma? Aad iyo aad. Markii kugu horreysay miyaa Xasan? Markii ugu horreysay. Xasan, nambarkee soo wacday 86 mise nambarka 65? Waayahay. Su'aasha koowaad ee kuu soo baxday aan kuu gudbinaya Xasan. Waxay taa sida tan. Waxaad sheegtaa magacii hore ee Midowga Afrika ee ahaa OAU waxaa loo bedelay AU sanadku markuu ahaa A 2001, B 1999, C 2003, D 2002. Nasiib waan. sagaalkii Xasan aan eegno jawaabtaas uu bixiyay haddii sax tahay iyo haddii kale. Xasan, waa ku mahadsan tahay isku daygaaga. Waxaan rajaynayaa inaad mar kale habeenada soo socda barnaamijka soo geli doontid oo aad aqoontaada nasiibkaaga tijaabi doontid. Halo, asalaamu calaykum. Waalaykum salaam. Magacaaga halkaa joogto? Axmed Cabdi oo Gaalkacyo. Gaalkacyo Axmed, waa lagu fiican yahay soo maa? Waa lagu fiican yahay, maasha Allah. Markii kugu horreysay miyaa Axmedow? Markii ugu horreysay waayahay. Su'aalo tooska intaana kuu gudbinaya aad xaq u lahayd su'aalka faa'iidiisa ayaa taalla oo ah magacii hore ee Midowga Afrika ee OAU goorma ayaa loo bedelay AU? Ma 2001 ayay ahayd, ma 1999 ayay ahayd, ma 2003 ayay ahayd, mise 2002? 2002. Aan eegno. Waa mahadsan tahay saaxiib, jawaabtii waad heshay, su'aashii ka faa'iidaysiga ahayd. Waxaan kuu gudbinayaa su'aalahaagii tooska ahaa. Su'aashaada koowaad waa sida tan. Guddoomiyihii Soomaaliga ahaa ee ugu horreeyey ee qabta xilka guddoomiyaha gobolka Banaadir sanadkii, miyaa maqlay saaxiib? Waa ku maqlay aad iyo aad. Odaa kaa geeray. Guddoomiyihii Soomaaliga ahaa ee ugu horreeyey ee qabta xilka guddoomiyaha gobolka Banaadir sanadkii 1953 ilaa 1956 waxa uu ahaa Maxamed Sheekh Jamaal Cabdullaahi, B Axmed Muude Xuseen, C Cali Cumar Sheegow, D Cumar Xasan Maxamuud. Nasiib waan. Cumar Xasan Maxamuud ayaa dhiig ku xusan. Aan eegno jawaabtaas uu bixiyey hadday sax tahay haddii kale. Aad ayaan ugu xumahay saaxiib, jawaabtii maada haleelin. Marka layaad isku dayi doontaa insha allah hadduu aleedno waad ku mahadsan tahay. Asalaamu calaykum, qadka xiga. Halo, halo. Magaca halkaa aad joogto? Walaal Xamse Maxamed ayaa waxaan joogaa degmada Sheekh. Sheekh Xamse, waa lagu fiican yahay? Aad iyo aad ule. Sheekh, ka waran cimiladu ma kulushaa mise waa qabowdaa? Daruuro badan baa jira, waa qabowdii. Waa qabowdaa hadda? Ahay. Masha Allah, waayahay. Xamse, markii kugu horreysay miyaa? Walaal, markii kugu horreysay. Su'aalka faa'iidaysa ayaa taala su'aasha tooska intaanan kuu gudbin. Guddoomiyihii Soomaaliga ah ee ugu horreeyey ee qabta xilka guddoomiyaha gobolka Banaadir 1953 ilaa 1956 ma wuxuu ahaa Maxamed Sheekh Jamaal Cabdullaahi, ma wuxuu ahaa Axmed Muude Xuseen, ma wuxuu ahaa Cali Cumar Sheegow, mise Cumar Xasan Maxamuud? Cali Cumar Sheegow. Aan eegno. Xamse, waa mahadsan tahay su'aashii ka faa'iidaysiga ahayd. Waad sheegtay jawaabteedii. Su'aalahaagi tooskaan kuu bilaabaya. Yaa qoray buugga yaa warfidiyeen ah? Haddaba ma waxaa qoray Cabdinaasir Maxamuud Cumar Seero oo A ah, B Yuunis Cali Nuur miyaa qoray, C Yuusuf Garaad Axmed miyaa qoray, mise D Shukri Maxamuud Afrax ayaa qortay? Nasiib waan. Yuunis Cali Nuur ayaa B ku xusan. Aan eegno Xamse jawaabtaas uu bixiyey haddii ay sax tahay haddii kale. Xamse, waa kuxumahay. Insha Allah Xamse, markaa isku dayi doontaa hadduu halleydmo habeenada soo socda. Qadka xiga, asalaamu calaykum.
قفك قدك كجران سينا يا مركن. هلو هلو ها ماذا عليك يا دكتورال؟ ما يعيب وانت تقول جلت مجد جلعان بقول جلت ايو علي مسكي يا دكتور بشكر عان بقمر بجلت مسكي والوفي عين ولا جير سوا ما ها والله مركي هو رسمي يا مسكي ها واي هاي سؤال كفاية ليس يا تعالى سؤال هاي التوسك انت انا كوكو بن وحي تعالى سؤال شيء سلسلة بوغا يا ورفديان موحا قري عبد الناصر محمود سيرو موحا قري يونس علي نور موحا قري يوسف قراد مس موحا قري شهري افرح شهري افرح واي هاي انا واسكو دايما جوابتي ما دهلين جوابت داوداش ادالا وداين موحا قري عبد الناصر محمود عمر سيرو سؤال هاي توسكا ميسكي كوكو بن يا سؤال شكوات كوسا بحر واسرة يا رحمة الله وتعالى مسكي إن شاء الله الله وضع وتعالى ها ويا سؤال شو هي تاسرة حلكي هو الرئي إيه أفريقيا أي مالا أفردمات ككوب ككوبدا أكتر أدونك وحوها إيه سنغال بي نيجيريا سي مروكو بي مصر نصيبه عن مروكو مروكو كنا نصيب ستي عن إيه توابت عديت هاي صح يا ديك علي سؤال الله بعدها كوكو بني يا مغلي سامع مسكي ها ان شاء الله سؤال الله بعدها حيت تاسيرة اريغا بور معنيه سو اي موحا واي قيلو بي اوهن اما اوهن ميا سي بور ميدا بور ها اي اي قيل ميا بي او هن ميا ام او هن سي حضل ميا مسوى دي او اه صورة نصيب وان سي دي او اه صورة ان اي ونو ان اي ميسكي اف ماي لما تقانا ارتا اي مايا اف ماي مكسيست ها ها اوكي واي ان جوابتا مكو اذن اكوانا ميسكي ما هذا الهليل؟ جوابتي ما هذا الهليل مسك نصيب عن؟ دتك طبعا قف عن أفماي قف كصاف ماي كصاية وفهم كراد معناها رجاسي. هلا السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. ماذا عيالك جوكت؟ ماذا عيال ولد؟ إبراهيم عبد الفرح. أو جوا. شادر. إيواني. شادر شادر. جادر. آه. ملونا وطغلا. والله الحمد لله. تذكرنا ويا باجدر ان انا اقول ماشي هي كنت على مو شيء كرتا. وحتى الاستوديو يا طمال من انت على وجهك. وجه على وجهك ويا مريك هو رسمي يا صاحب. اه ها صاحب. ويا هي ابراهيم سؤال كفاية ليس هي. سؤال كفاية ليس هي تعالى مش كنت كرتا. اه. وحيت هاي بور معني يسو مو حواي قيلو مو حواي اوين مو حواي هذا مس صورة دواي. مش عن عدل. أري بور بور. بور. ها. بور بور. ها. باية. ما أوين ميا قيل ميا هذا الميا مس هو الصورة. صورة. وما سمعت عليه لو كلام العلم نجد جواب صح ذا وحيت هاي وأوين وحاشي إن ما حد هو شيء علي إبراهيم هو شيء وكم سنتين وحكروا شيء محمد أدوا مع سيدا صاحب سؤال هاي توسكا كوك الدنيا أفمايا يا بور وحيو يقعنا أوين مركا ما يبور يهدين القرادة حين نقول محا أويسا مركا ساسين أو فهمتين عن الجنية سؤال شاء توسكا وحيد تاسيرة هاي حسن شيخ أويس جورج وحلك قرنك سوماليا الوحو شيء سنة كمركو وهاكون سقال بغتدواتني اللي هدي وحا هو ها ايه إياريها ويرك عيارة بي إياريها دفاعه سي إياريها نقول هيا بي تببره نصيبه عن ويبسي عيد حي معدل مر هدي نحتاج قال لهم إليك ربلاين حرف كو نصيب سو واي قطنا جوابه ودي ودي حرف واي هاي أنا إيه ما جوابته بحيي بي أيو دور تمركي هوري بي ذا أيان دورنا أنا مدام حركة نسيدسية حرف كبير أيو دورتي جوابتي موسن هليلين وحان سينا يا فرصة داود ياشي نكالي
هلو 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 السلام عليكم قد كيحكي السلام عليكم هلو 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 ما يحاولك أجوكت يلا حلو عبد الواحد هذا نجاس وحان جوه مقدشه قاران يكشي وقالوا في أي عبد الواحد هذا يا ذا الحمد لله سؤال يا توسكا انت انا كوك قدمي سؤالك فايديسي يا تالا يا ريان كي حسن الشيخ أويس جورج موحوها يا ريان وير راح موحوها يا ريان دفاعه موحوها يا ريان قول هيا مسكه يا ريان كحسن الشيخ إبراهيم ماي حسن الشيخ أويس جورج حسن الشيخ أويس جورج هذه ما ويرك أيوك يا ريان دفاع أيوها ما قول هيا أيوها مسكه بره اللاعب حسن شيخ إبراهيم جورجيا كل كذا يا راي إس كان نصيب صديق ملان واقع الله ما نداش كتير دارن شيء في دقيقة ولا لو هنكون في السنة يا لاعب كبرك توبرة وما صنف هاي جوابتي أنا ما جالين جوابتي صح لا وحرف ك سي أو يعني هنقول هاي أيوها عبد الله سؤال شو هذا نقول الدنيا مرحبا كو سؤال وحي تاسيرتن صوماليا وحا اي وقوي قلبات حدود كالليه هاي اي ودنك اتوبيا بي كينيا سي قعنك عالم بي جيبوتي نصيبان وقوي قلبات هاي هي وحي قلبات وقوي قلبات وقت يكون مان بعد جوابت عبد واحد جبوت ايوه دورتي عبد واحد وحان رأينا هل عرم كوش ايوه صاحبكي فضلا وقتي وحان معنا الله اننا كله منه وعليه في عيني هاي سؤال شو اكو يديني مرا وحاية تي وغوي قلبات مية ها ايان كويري هدنا اينا يوسع لسوة تراد وغوي قلبات مية وحان رأينا وقتي دومين مركا وقتي لانا انا اسكر دومين ادتكن اكر دومين جوابت هداف على الشك جبوتي وكو قادنينا هاي هدي صحيح هنبالي واكي جوابت سؤال شاسي فضلا وقتي يا نظام كان رأي لعلي عبد واحد ايو رعدا سؤال شاسي سعن فعن وايو جانس كان يستمحا سؤال شاسي انت اخرين ايو هدادا المغلل ايو علي به لكن مكي عام دمي او دور شد ايو هد اما احتالك ايو هدات رأي ايو علي كم علي كرو ان شاء الله سؤال شاسي هذا wadamada Yurub ee gumeystay Afrika tiradoodu wax ay ahayd A 5 B 6 C 8 D 7 nasiib aan okay wadamada Yurub ee gumeystay Soomaaliya Soomaaliya kuma dhin Afrika please su'aalaha si fiican faham kam adad aan wadan ee gumeystay Afrika أفريقيا. ولا حكومة السنة يا شن وقتي يا كذا ما ضبط وما سنت يا عبد الواحد. وأنا كودي جمر كروحان كوري وقتي إلالي أنا أسكت من أنا جنها نقدر من مركز نسيب وأنا وقتي يا كا استعجي جوابتي لما أدن حليل. دعوة إيش كلام فرصة السنة يا هلو السلام عليكم. هلو هلو. قد كي السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. ماذا حالك يا دكتور لال؟ إفراح أو عيلة ما عن جوجا قبل كأوصل صار عن فورم ملقو في عين يا بورم إفراح الحمد لله جنة والله يا رب رب يا عيد يا سومان ما هي رب ما هي كل ما تعب كل ما تزين عاد ما يلعب على شيء تكشيا وهي هاي سؤالك في عيدس أيها تعال إفراح وهي تهاي إن وضم ذي هاري يروي جميستي أفريقيا ترى ذو دمياق عيد مشان أيها عيد مليح عيد مسديد مسات الضوء هاي إفراح جوابته ليه ما شايفك ما حد ليه ضام سوان ليه عشان تميا ها أي أنا جوابته ما هذا الشيء إن جوابتي كفايدي سيء هيد جوابته صح ذا وتضبه وأنا ما صنده سؤال أي توسك أنكو بلا بيا فعلا إن أتلافك العك هو جرت في نال هذا هو حلاقي أبا سؤال شيء هذا أبا المرن كوين اللي هيد إن العك دي كهذا جودة مركا إفراح كفكر مدرس إنت تدري بالعك مو شو بني وهي وحيتها سؤالك وهذه فرحة سيدة ها حولها يا كسيان ريركا عاد قبضة كقورستي A وحالي إلى هذا سوريو B وحالي إلى هذا قافة قورسي C يرد أيالة ده
دي يرد علينا يرد علينا يرد يرد وياه أنكو إجنا يرد وياه لكن الحمار جاي جاي لعل جامو فورا ما جامو قرنه أبشر عن جهاز يرد علينا إيه حولا هاي كسيان ريرك عاد قبلك جورسي يرد أو تغنى هاي يرد علينا وياه أكو إجنا جوابته حرف كسي أيا دورتي أو آه يرد إفراحي وما أسمت هاي إن هذا سؤال شفهمنا هم علينا دي ما هو فرصته هالمرة هاد مرك لك في يسد أنت وما أسمت إفراح برنامج كوه يسوي جرا سؤالك جود أو كسب سن ضلك برشدي سا أفكنا سؤال عقون جود مرك قريب جوني أما نقدنا إفراح وأنا كم أسمت هاي ذلك وهي هاي سؤاله إنها سيقول دونا قبل قبل أيه نسوقرني داود أيش أيان سينيا وحن رب هالك إن كجرسية فرين أيان ونرسو على هرجيس حالي سؤالش الدحاد مركي أي شيء تي أي قط قوي حرف كي دورتي أيان ديب أبارني وحن عداتي إن أي حرف كي صحضها أو دي أي دورتي تلفن كأكل حرير اللي هنا وحبها كم مكان أو تلف كي صحمها وحن كأوسن إن أيان هدي إن مغلسين إن جلسوا حريرته نمبر كان إبر لي حلشان كنتني سجال لواتني شن ثمانية لبو قد كحي السلام عليكم هلو هلو وعليكم السلام ورحمة ما عيالك يا دكتور محمد موسى توحو الحمد لله مقدشو توحو مرك هو رسميا حاول سؤال شو كفا إيديسي أديك أيانا قدام بيه برامج كان عاوة وحيت هاي حولها أي كسيان غيرك عاد قبضة كقرستي سوريا ما لدها قايفة قرس ما ليره ده يرد ما لها مسك هالا وياي قد كودن بيان سينيا هلو السلام عليكم هلو هلو برامج كوا كلان ايه وح كرارسي وحو اذا كي امانا يا يونيفرسال حاو هالد تاج ايه برامج كنتا بقليسي او اوالا مرنو كو بحينيسا وين اكو ما سنتهاي سيدا برامج كان سنت كستا وغيب قادتو السلام عليكم وي هي فلان تليفوننا شاشة كو قرن ايان نغسو يكرتان قد كا ايان قف كو جرى فرصة سينيا هلو السلام عليكم هلو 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 ماذا عيالك يا جوكت؟ ماذا عيالك عبد القادر وهرقسي تشوكا مريك هو رسمي عبد القادر ماذا رمضان تهار مربع صدلك عبد القادر سؤالك في ايديسي وحيت هاي حولها اي كسيان ريركا اد قبضة كقورستي موحال يرى هذا سوريو موحال يرى هذا قاف قورسي موحال يرى هذا يرد ميسوحا هذا كالو واحد نقرس سوريو سوريا أيها نقنيسا واي هاي سؤالها يرى صح ماهن وحرف كبير وحال يرى ذا قافة قرسي طبعا سوريا ذا وحا بحشا ننكا قبدا دونتا ايا بحشا مركا واما سنتا سؤالها توسكا نكوب اللابا يا اللهم اسنع دوادر ايه حيوانا ذا هيلبك يقرطا يوحا كبحابا انا وحالو يقانا ايه لايونيس اما اللي بحيو B omnivore ayaa la yiraahdaa C dawaco ama focus D midnaba maaha nasiib waan bidu haddii bidu harafka dooro mar hadii dhaxtaalka oo gal aad qaadin minna ayaa doorata harafka B ah aad qaadi waa ma santahay jawaabta haday sax tahay hadii kale way eegi doona واك هما جوابتي ما ذا لين عند غادر عند غادر يا ودن بيه برامج كني كلنا يحقر رأسي عاوة جودهن وانك أنت جوابت صح ده أنا وحرف كبير وأه أمني فيرو وحنو ما دعنا يا صاحب إذا قعدت قصي برامج كان أي كلاه جولد خالد إيو سيدو كله عبد الرساق أنا وعبد الله إحنا رجال الناس عسيني عبد الله حس كل مية أسكت بردي تاني كل هذا ضم به وهبين كسبت جاه دوالين ما أحد سوقليسو سلاسي أنا بتقولي